أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هكذا الدعاء. بسم الله وعلى بركة الله. هكذا الدعاء. الحمد لله الذي أطعمنا وسقانا وجعلنا من المسلمين. انظر الدعاء. اللهم باسمك أموت وأحيا. ঘুম থেকে উঠার পর কোরআন দোয়া। الحمد لله الذي أحيانا بعدما أماتنا وإليه النشور. বাথরুমে যাওয়ার দোয়া। اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. বাথরুম থেকে বের হওয়ার পর পড়ার দোয়া। غفرانك الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني. ওটার কত হলো? 6টা দোয়া। ঠিক আছে?